Théorème, le cas d'une fonction prolongeable par continuité en une borne réelle de l'intervalle, soit AB, un intervalle semi-ouvert de R avec B en réel. هنا ماشي B ما يقدرش يكون plus l'infini. هنا B يكون un réel. Soit F une fonction continue par morceau de AB dans R ou dans C. Si F se prolonge par continuité en B, l'intégrale AB de f de t dt est convergente et coïncide avec l'intégrale sur le segment AB de la fonction prolongée en B à partir de f. Le résultat est le même dans le cas d'un intervalle semi-ouvert AB, avec A1 réel et une fonction f continue par morceau de l'intervalle AB semi-ouvert dans R ou dans C, prolongeable par continuité en A. نديرو لا ديمونستراسيون ديال الحالة ديال الانترفال سومي اوفير من جهة B وراه دو لا ميم فاسون كنبينو le deuxième cas. Alors soit f une fonction continue par morceau sur AB dans R, supposons que f admet un prolongement ou prolongeable par continuité en B. On note مثلا f tilde la fonction prolongée, de f en B. D'après la définition du prolongement, f tilde de x est égal à f de x si x appartient à l'intervalle soumis ouvert à B et que تساوي la limite, ou l'image de B هي la limite quand x tend vers B de f de x. Si x est égal à B. F tilde est continu et défini sur l'intervalle, sur le segment AB. Ça fait maintenant, on a la limite, on a l'image de B, la fonction elle est continue sur le segment AB, mais j'ai l'intervalle ouvert, le segment AB. Donc, f tilde admet une primitive, quand on faut les fonctions continues dans un segment, admet des primitives sur ce segment. On le note, par exemple, grande F. F est une primitive de f tilde sur AB, on a une primitive de f sur l'intervalle soumis ouvert AB. Ça fait meilleur, لأنه f tilde مع f de x راهم متساويين في l'intervalle ouvert. الفرق بيناتهم غير في x égale à b. Donc grande f est une primitive de f sur l'intervalle soumis ouvert à b. حنا كنعرفو بلي la fonction primitive est continue. Grande f est continue sur le segment AB. Donc, elle admet une limite finie en B. Et la limite quand x tend vers B de grande f de x appartient à R ou C. Donc, il y a un scalaire. ماشي plus l'infini ou le moins l'infini. Donc, نحسبو هاد الانتيغرال، نحسبو معايا هاد الانتيغرالات. الانتيغرال من ا ل b de f tilde de x dx. اشنو كيساوي هذا؟ كيساوي la primitive de f tilde هي grande f, donc grande f de b moins grande f de a. نحسبو بالطريقة العادية، لأن la fonction f tilde راه continue في le segment AB. إذا نطبقو الطريقة المباشرة ديال la primitive. اللي شفناها يعني في l'intégration dans un segment. دابا من جهة أخرى نحسبو الانتيغرال من a ل b ديال f de x dx. اشنو كيساوي هذا؟ كيساوي لا ليميت quand t tend vers
B de l'intégrale من A T de f de x dx. يعني كتساوي la limite quand t tend vers B من A ل T. هاد T هذا راه inférieur strictement à B. صافين نديرو T tend vers B moins. Donc T inférieur strictement à B. Donc la fonction petit f راها continue في le segment AT. continue في le segment AT. إذا شنو كتساوي هادي؟ هي f de x من A ل T. Donc كتساوي la limite quand t tend vers B f de T moins f de A. La limite quand t tend vers B de grande f de T شنو هي f de B. لأن grande f راها continue في le segment AB. Alors تبقى لي هنا f de B moins f de A. Donc l'intégrale من A ل B de f de x dx est convergente. بنفس الطريقة إلا كانت la fonction f définie et continue par morceaux في l'intervalle AB soumis ouvert من جهة A avec A1 réel et تكون la fonction prolongeable par continuité في A أولا عندها une limite finie في A. في هاد لو كا حتى هنايا كتكون l'intégrale من A ل B de f de t dt convergente. Alors نشوفو quelques exemples. Donc exemple, on pose I égale à l'intégrale من 0 ل 1 x ln de x dx. Premièrement, montrer que I existe, entre parenthèses, l'intégrale من 0 ل 1 de x ln de x dx est convergente. Deuxièmement, calculer la valeur exacte de I. إذن أول حاجة تنشوفو لا فونكسيون اف وتندرسو لا كونتينويتي ديالها في الانترفال اللي عندنا. لا فونكسيون اف هنا كنقصدو بها لا فونكسيون كي اسوسي x fois ln de x هادي est définie et continue sur le segment ou sur l'intervalle ouvert 0,1. الواحد ماشي مشكل يدخل ولكن الزيرو لا. لا فونكسيون ني با ديفيني في الزيرو لأنه عندي الألان. دونك المشكل كاين في الزيرو. لذلك شنو غادي ندير هنايا؟ غادي نمشي نشوف لا كونتينويتي في الزيرو. هنا راه ما عنديش الحق نمشي نحسب الانتغرال بالطريقة العادية ونشوف واش عطاتني عدد ولا لانفيني. عطاتني عدد راه غنقول كونفيرجونت، عطاتني لانفيني ولا لا ليميت نيكزيست با غادي نقول بلي الانتغرال اي ديفيرجونت. لا، حيت في لا دوزيام كيسيون تيقول لي كالكولي، يعني لا بروميير كيسيون خاصني نستعمل اون اوتر ميثود. الوغ الطريقة هنا شنو هي؟ تو سامبلومون غادي نشوفو لا ليميت دو اف دو اكس كون اكس طون فيغ زيرو. لا ليميت كون x tend vers 0 plus de x ln de x هادي شنو كتساوي؟ كتساوي 0. Donc f est prolongeable par continuité en 0. Donc l'intégrale ou la i est convergente. La deuxième question, هنا خصنا نحسبو الانتغرال. باش نحسب الانتغرال راه الطرق معروفين. Soit on cherche une primitive, un changement de variable, ou l'intégration par partie. هادو هما trois méthodes اللي معروفين. هنا شنو الطريقة اللي غادي نستعملو؟ هنا عندنا بولينوم فوا ln دونك غادي نستعملو l'intégration par partie. Alors on pose u هو ln لأنه هي اللي تنعرفو نديريفيوها، وغادي ناخدو v prime هي x. غادي نحدو لها اون بريميتيف. الوغ شنو كتساوي او بريم هي 1 سور اكس اف في شنو هي؟
il y a x carré sur 2. Donc, i كتساوي l'intégrale من 0 قبل le produit ln de x fois x carré sur 2 من 0 لواحد. هنايا تلاحظوا بلي الالان منعرفش في الزيرو، اللي كررت البال واحد القضية هنا. فشوف معايا شنو غادي نكتب، حيت الالان منعرفش في الزيرو فغادي نكتبو لا ليميت quand t tend vers 0، la limite quand t tend vers 0. وهنا غادي ندير ln de x fois x carré sur 2. في بلاصة ما نكتب في لي بورن 0 غادي نكتب t et t tend vers 0. متفقين؟ الوغ هنايا t وهنا واحد moins l'intégrale من 0 لواحد 1 sur x fois x carré sur 2 هي x sur 2 dx. Alors ln de x, ln de 1 هي 0. تبقى ليا la limite quand t tend vers 0 plus t carré sur 2 fois ln de x moins 1 sur 2 fois x carré sur 2 من 0 لواحد. Et donc, la limite de t carré, عفوا هنا ln de t ماشي ln de x. La limite de t carré fois ln de t, généralement la limite de t puissance n fois ln de t quand t tend vers 0, هادي كتساوي 0. 0 sur 2 هي 0 moins 1 demi 1 carré sur 2 يعني 1 demi. Donc la limite, ou la de l'intégrale est égale à moins ça. Donc on a vérifié que l'intégrale est convergente. كاينين quelques intégrales كيتسموا les intégrales de référence ou des intégrales de Riemann qu'on doit nécessairement savoir leur nature. وهنا تنهضروا على la fonction qui associe x 1 sur x puissance alpha avec alpha un réel. Théorème, soit alpha un réel, l'intégrale de 1 à plus l'infini de 1 sur x puissance alpha dx est une intégrale convergente si et seulement si alpha est supérieur strictement à 1. Si alpha est supérieur strictement à 1, l'intégrale de 1 plus l'infini de 1 sur x puissance alpha dx est égale à 1 sur alpha moins 1. Et si alpha est inférieur ou égal à 1, cette intégrale est égale à plus l'infini. Alors هنايا on fait l'étude de l'intégrale de la fonction qui est associée à x 1 sur x puissance alpha avec alpha un réel. Et le premier cas si ولا غنخدمو على l'intégrale من 1 plus l'infini de f de x dx. Alors شنو غادي نديرو؟ غادي نحسبو la limite. أول حاجة la fonction f est continue par morceau نقدرو نزيدوها sur l'intervalle 1 plus l'infini. Calculons la limite quand t tend vers b, b fait le plus l'infini, de l'intégrale de 1 à t de f de x dx. C'est la limite quand t tend vers b de l'intégrale de 1 à t de 1 sur x puissance alpha, yani x puissance moins alpha, dx. Donc la limite, quand t tend vers b, une primitive de x puissance moins alpha, il y a 1 sur moins alpha moins plus 1, yani 1 moins alpha, fois بلاتي. هنا المقام فيه واحد ناقص ألفا، إذن ما عندناش الحق ناخدو ألفا إيكال أ. يعني هنا خاصنا نناقشو الحالات. ناخدو في الأول ألفا ديفيرون دو أ، صافي ناخدو ألفا
différent de A. Donc la limite comptée envers B de 1 sur 1 moins alpha. لأنه إلا كان ألفا كيساوي واحد هنا راه تنهضرو على لا فونكسيون 1 sur x اللي لا بريميتيف ديالها هي ال ln. متفقين؟ fois x puissance 1 moins alpha. Les bornes من واحد ل t. Donc la limite comptée envers B 1 sur 1 moins alpha fois t puissance 1 moins alpha moins 1. Et ne B plus l'infini. دابا غادي نشوفو إمتى هاد لا ليميت هادي غادي تكون فيني. Les valeurs de alpha pour lesquelles cette limite est finie sont exactement les valeurs de alpha. Vérifions si cette intégrale est convergente. Donc, إمتى هاد لا ليميت هادي غادي تكون فيني. هاد 1 sur 1 moins alpha هذا ما تيأثرش في لا ليميت. إذا نبقى المشكل في هاد تي بويسونس 1 moins alpha moins 1. حتى هاد الموان 1 هذا ما كيأثرش. إذا المشكل فين كاين بالضبط؟ كاين في هاد تي بويسونس 1 moins alpha. إمتى غتكون لا ليميت quand t tend vers plus l'infini de t puissance 1 moins alpha un réel. دابا هاد t puissance 1 moins alpha سوا غتكون مكتوبة على شكل t puissance شي حاجة بوزيتيف أولا t puissance شي حاجة نيجاتيف. إلا كانت t puissance شي حاجة بوزيتيف فلا ليميت غتكون هي بلوس لانفيني. كانت t puissance شي حاجة نيجاتيف فلا ليميت غتكون هي زيرو. حيت إلا كانت تي بويسونس شي حاجة نيجاتيف غنحولو على شكل 1 سور تي بويسونس شي حاجة لي هي بوزيتيف. دونك لا ليميت غتكون هي 1 سور لانفيني لي هي زيرو. متفقين؟ هادي هي ليدي. إذا شنو هما الحالات لي خاصني نناقش؟ الحالة إلا كان 1 موان ألفا بوزيتيف والحالة إلا كان 1 موان ألفا نيجاتيف. ألوغ سي 1 موان ألفا هي انفيريور أو إيكال à زيرو ستريكتومون لأنه ديجا حيدنا لو كا ألفا إيكال à 1 يعني le cas de 1 moins alpha égale à 0 هذا محيدينو. Donc si 1 moins alpha inférieur strictement à 0 اللي كتعني alpha supérieur strictement à 1. Dans ce cas la limite quand t tend vers plus l'infini de 1 sur ou le 1 moins alpha fois t puissance 1 moins alpha moins 1 شنو كتساوي 1 moins alpha négatif, donc t puissance حاجة négative quand t tend vers plus l'infini à 0. Donc moins 1 sur 1 moins alpha il y a 1 sur alpha moins 1. 1 sur alpha moins 1. وهذا راه un réel. Donc dans ce cas l'intégrale من واحد plus l'infini dx sur x puissance alpha est convergente. Le deuxième cas, si 1 moins alpha est supérieur strictement à 0, et donc alpha inférieur strictement à 1, dans ce cas, la limite quand t tend vers plus l'infini de 1 sur 1 moins alpha fois t puissance 1 moins alpha moins 1 كتساوي 1 على 1 ناقص alpha في plus l'infini ياك 1 على 1 ناقص alpha شنو هي le signe ديالو 1 ناقص alpha موجب donc 1 sur 1 moins alpha est supérieur à 0 donc cette limite est égale à plus l'infini. Dans ce cas l'intégrale de 1 plus l'infini de dx sur x puissance alpha est divergente. بقات لنا حالة وحدة si alpha est égal à 1. Et dans ce cas نحسبو l'intégrale من 1 plus l'infini la limite quand t tend vers plus l'infini l'intégrale من 1 ل t de 1 sur x puissance 1 dx هادي شنو هي la limite quand t tend vers plus l'infini هاد l'intégrale هي ln de t moins ln de 1 هي ln de t اللي كتساوي plus l'infini. Donc dans ce cas l'intégrale de 1 plus l'infini de 1 sur x puissance alpha dx est divergente. D'abord, la conclusion. Quelles sont les valeurs de alpha pour lesquelles l'intégrale de x, ou de 1 sur x puissance alpha, plus l'infini, est convergente. Les valeurs de alpha
ou là les valeurs supérieures strictement à A. Donc شنو كنستنتجو من هنا؟ كنستنتجو بلي cette intégrale est convergente si et seulement si alpha est inférieur strictement à A. نتوما عاطين بالضبط شنو كتساوي la valeur de l'intégrale. دابا غادي نشوفو نفس لا فونكسيون ولكن هاد المرة في l'intervalle 0,1. L'intégrale de 0 à 1 de 1 sur x puissance alpha dx d'une intégrale convergente si et seulement si alpha inférieur strictement à A. هادي la démonstration ديالها كدار بنفس الطريقة. فين كاين المشكل هنايا؟ كاين المشكل في الزيرو. La fonction est continue في l'intervalle soumis ouvert 0 مفتوح من جهة 0. كاين المشكل في الزيرو. Alors تنحسبو la limite quand t tend vers 0 de l'intégrale من t لواحد de 1 sur x puissance alpha dx وتناقشو نفس الحالات. غادي نلقاو بلي الانتيغرال تكون convergente في الحالة الوحيدة إلا كان الفا inférieur strictement à 1. غادي نلقاوها divergente إلا كان الفا égal à 1 وإلا كان الفا supérieur strictement à 1. كنعرفو la valeur exacte ديال هاد الانتيغرال إلا كان الفا inférieur strictement à 1 هي 1 sur 1 moins alpha. Mais إلا كان alpha supérieur ou égal à 1 فهاد الانتيغرال كتساوي plus l'infini. دونك باش منكونوش كنعاودو في نفس الحاجة غادي نتفاداو نديرو لا ديمونستراسيون ديال لا دوزيام وممكن نديروها بوحدكم. Un troisième théorème, soit alpha un réel, soit alpha a et b des réels. L'intégrale min a b de 1 sur x moins a puissance alpha est une intégrale convergente si et seulement si alpha est inférieur strictement à l'intégrale de a b de 1 sur b moins x puissance alpha est une intégrale convergente si et seulement si alpha est inférieur strictement à A. بالنسبة لا ديمونستراسيون ديال هادو ممكن نديروها بنفس الطريقة يعني نحسبو اون ليميت ونشوفو لي فالور دو الفا vérifions cette intégrale pour lesquelles cette intégrale est convergente. اولا ممكن نديرو واحد القضية غادي نديرو ان شونجمون دو فاريابل وغادي نرجعو لي دو كا بريسيدون. هادي هي الفكرة اللي من الأفضل نديروها. دونك شنو هو لو شونجمون دو فاريابل اللي غادي نديرو؟ Donc on veut étudier l'intégrale, ou la convergence de l'intégrale de A à B de 1 sur x moins A puissance alpha dx. تحقق من القضية 1 sur x moins A puissance alpha dx. Alors باش نرجعو لو كا بريسيدون شنو نديرو؟ شنو الفرق بين هذا؟ ما تشوفوش لي بورن، نساو لي بورن، شوفو لي غير لا فونكسيون لداخل. كانت عندي 1 sur x puissance alpha هنا عندي x moins a puissance alpha. إذا tout simplement on pose t égale à x moins a. لا فاريابل اللي كاينة لداخل هادي راه معندهاش علاقة بلا فالور دو لانتيغرال سواء سميناها t ولا x ولا h ولا هذا ماشي مشكل. دونك on va poser t égale à x moins a. On pose t égale à x moins a on a فاش كنديرو ان شونجمون دو فاريابل أول حاجة نحسبو دي x en fonction de dt ولا dt en fonction de dx. دونك شنو كتساوي dt؟ بحال كندير ديريفي dt كتساوي ولا من الأفضل نديروها بهاد الطريقة هادي نحسبو dt sur dx. شنو كنقصدو بهادي؟ يعني لا ديريفي دو لا فونكسيون t اللي لا فاريابل ديالها هي x. شنو هي الديريفي ديال x moins a؟ إلا كان x هي لا فاريابل هي واحد ثم هاد دي x نطلعوها الفوق. دونك dt هي نفسها دي x. من بعد هاد 1 sur x moins a puissance alpha تولي هي 1 sur t puissance alpha. من بعد كنشوف لي بورن هادي ماشي ضروري حتى يعني ممكن حتى ندخلو نبداو نحسبو في الانتيغرال ونعوضوها. دابا نشوفو لي بورن هادوك لي بورن اللي عندي هنايا سون دي فالور دو x. لكن انا ملي غنولي نهضر على دي تي خاصني لي بورن يكون فيهم دي فالور دو تي. الوغ سي x est égal à a اشنو كتساوي t et si x est égal à b اشنو كتساوي t. alors si x égale à a t égale à 0 et si x égale à b اشنو كتساوي t كتساوي b moins a. صافي دونك دابا نمشيو نعوضو. دونك i كتساوي l'intégrale من 0 ل b moins a 1 sur t puissance alpha dt. هنا نضو معايا البال مزيان
هاد الانتيغرال هادي فين كاين المشكل؟ واش كاين في الزيرو ولا في بي موان أ؟ حيت إلا شفتو معايا مزيان دائما فاش كنا كناناليزيو اون انتيغرال دائما كيكون عندنا المشكل في لي بورن، سوا في ا بوحدها ولا في بي بوحدها اولا فيهم بزوج. متفقين؟ يعني كنشوفو النقطة اللي ما متصلش فيها لا فونكسيون. هنا لا فونكسيون 1 sur t puissance alpha est contenue في الانترفال 0 b moins a ولا b moins a 0 على حساب هاد b moins a واش شي حاجة اللي هي بوزيتيف ولا نيجاتيف. المهم إذا هاد الانترفال هذا سومي اوفير من جهة 0. إذا المشكل كاين في الزيرو لأنو لا فونكسيون ني با ديفيني في الزيرو، ني با كونتيني، وحتى لا ليميت فيها ماشي فيني باش نستعملو ديك القضية ديال لو برولونجمون par continuité. La limite de 1 sur t puissance alpha n'est pas finie. Et غادي تكون finie في quelques cas. La limite غادي تكون finie في الحالة إلا كان alpha inférieur strictement à 0. ولكن حنا راه تناقشو باغي نناقشو الحالات كاملين، ما بغيناش غير الحالة ديال alpha inférieur strictement à 0. بغينا نناقشو الحالات كاملين. إذن هاديك الطريقة ما صالحاش لينا في هاد الحالة. كون قال لي ايتودي هاد الانتيغرال بوغ الفا انفيريور ستريكتومون زيرو نطبقو هاديك الطريقة، لأنو هنا تنعرفو بلي لا فونكسيون راها برولونجابل بار كونتينويتي. إذا قلنا المشكل كاين في الزيرو، لذلك شنو غادي ندير هنايا؟ غادي نمشيو نشوفو الانتيغرال دو ريمان اللي فيها المشكل في الزيرو، اللي هي هادي الانتيغرال من زيرو لواحد دو 1 sur x puissance alpha dx. هادي كونفيرجونت سي سولمون سي الفا انفيريور ستريكتومون ا. لا ميم شوز بالنسبة لهادي، واخا هنا كاين واحد الاختلاف. الاختلاف هنا هو أنه في هداك لو تيوريم كان عندي الانتيغرال من زيرو لواحد، هنا عندي الانتيغرال من زيرو لبي موان أ. إذن هنا فين كاين المشكل؟ كان عندي واحد دابا عندي بي موان أ. ولكن إلا رديتو البال مزيان فاش كنا كنديرو لا ديمونستراسيون هنايا ما كانش مهم أنه هنا تكون واحد. يعني هنايا مثلا حنا بالنسبة لهاد الانتيغرال من واحد بلوس لانفيني حيدنا الواحد ودرنا شي حاجة أخرى بشرط ما تكونش زيرو، شي حاجة اللي هي كبر قطعا من زيرو، جوج ولا 1.5 ولا غاسيون دو دو اللي بغينا، راه غادي تبقى نفس لوبيراسيون اللي غادي نديرو، نفس لا ديسجونكسيون دي كا اللي غادي نديرو. دائما غيكون المشكل في هاد تي بويسونس ا موان الفا، وغادي نناقشو لو سين دو ا موان الفا، وغادي نلقاو بلي هاد الانتيغرال هادي غتكون كونفيرجونت سي سولمون سي الفا اي سوبيريور ستريكتومون ا. وإلا شفنا الانتيغرال من زيرو لواحد، إلا حيدنا هنا الواحد ودرنا شي حاجة أخرى من غير الواحد ان غيال كيلكونك، متفقين؟ راه هنايا غادي نديرو لي ميم ايطاب، وغادي نلقاو بلي هاديك الانتيغرال غادي تكون كونفيرجونت سي سولمون سي الفا انفيريور ستريكتومون ا. إذا علاش نردو البال فاش نشوفو اون انتيغرال دو ريمان؟ نردو البال فقط للنقطة اللي فيها المشكل، واش عندي الزيرو واش عندي البلوس لانفيني. إلا عندي الزيرو النقطة الأخرى كنساها صافي. يعني هنا ممكن نقولو من زيرو ل أ افيك أ ان غيال كيلكونك، ونمشيو لهاد الانتيغرال الأولى في بلاصة ما نقولو من واحد بلوس لانفيني نقولو مثلا من أ لبلوس لانفيني افيك أ سوبيريور ستريكتومون أ زيرو. ما بغيناش يتجمعو لينا جوج المشاكل في اون سول انتيغرال. مثلا نقولو الانتيغرال من زيرو لبلوس لانفيني، إلا قلنا الانتيغرال من زيرو لبلوس لانفيني هنا كاين مشكل في الزيرو وكاين مشكل حتى في بلوس لانفيني. إذا هنا ما عنديش الحق نخدم بواحد من هاد لي دو تيوريم اللي قلنا صافي. ولكن غادي نناقشو الحالة ديال الانتيغرال من زيرو لبلوس لانفيني تو سامبلومون لا ريلاسيون دو شارل، وغادي نعرفو لا ناتور دو سيت انتيغرال. المهم قلنا هنا كاين المشكل في الزيرو، نمشي نشوف لو تيوريم اللي فيه المشكل في الزيرو كيقول لي بلي الانتيغرال كتكون كونفيرجونت سي سولمون سي الفا est inférieure strictement à 1, donc هادي est convergente si et seulement si alpha est inférieur strictement à 1. Ou la même chose بالنسبة للانتيغرال de 1 sur b moins x puissance alpha. هادي غادي نلقاو بلي راها convergente si seulement si alpha est inférieur strictement à 1 en posant t égale à b moins x. هنا on pose t égale à b moins x حتى هي غادي يكون فيها المشكل في الزيرو. إذن دابا غادي نناقشو هاد الانتيغرال هادي.
l'intégrale من 0 plus l'infini de 1 sur t puissance alpha dt. هنا كاين المشكل في الزيرو. لا فونكسيون ني با ديفيني في زيرو، ني با ديفيني اولا في البلوس لانفيني ما تنهضروش على لا ديفينيسيون. دائما كاين مشكل في بلوس لانفيني، ودائما كاين مشكل في الموال لانفيني. صافي، بلوس لانفيني موال لانفيني دائما كاين المشكل في الانتيغرال. الوغ هنا شنو غادي نديرو؟ غادي نديرو لا غولاسيون دو شارل، هادي كتساوي الانتيغرال من 0 لواحد، لأنه هادوك لي دو تيوغيم تيهضروا على من 0 لواحد و تيهضروا على واحد بلوس لانفيني. لذلك أنا غادي ندخل الواحد، رغم أنه ممكن ندخل ان اوتر بوان. متفقين؟ ممكن ندخل ان بوان سا كيف ما كان كومبري اونتر 0 بلوس لانفيني دو دي تي سور تي بويسونس الفا بلوس الانتيغرال من واحد بلوس لانفيني دو دي تي سور تي بويسونس الفا. باش تكون هاد الانتيغرال كونفيرجونت خاص يكونوا هادو بزوج بهم كونفيرجونت. متفقين معايا؟ علاش؟ لانه حنا شنو غادي نديرو باش ما نعقدوش الامور؟ غادي ناخدو الا كان الفا انفيريور ستريكتومون 1 وناخدو الحالة الا كان الفا سوبيريور او ايكال 1. نناقشو كل حالة بوحدها. الا كان الفا انفيريور ستريكتومون 1 نشوفو لا ناتور ديال هاد لي دوز انتيغرال. الفا انفيريور ستريكتومون 1 في هاد الحالة الانتيغرال من 0 لواحد كتكون كونفيرجونت، و الانتيغرال من واحد بلوس لانفيني كتكون ديفيرجونت. الوغ هادي كونفيرج اي هادي بلوس لانفيني، دونك عدد زائد لانفيني شكون كيعطيني؟ لانفيني. متفقين؟ دابا الا كان الفا سوبيريور نحيدو هاد الفا ايكال 1. الا كان الفا سوبيريور ستريكتومون 1 في هاد الحالة الانتيغرال الأولى غتكون بلوس لانفيني و الانتيغرال الثانية غتكون كونفيرجونت. بلوس لانفيني بلوس ان ريال هي بلوس لانفيني. دونك دون لي دو كا الانتيغرال من 0 بلوس لانفيني هي ديفيرجونت. بقى لينا لو كا الا كان الفا ايكال 1. الانتيغرال الأولى كتساوي بلوس لانفيني، الانتيغرال الثانية كتساوي بلوس لانفيني، بلوس لانفيني بلوس لانفيني هي بلوس لانفيني. دونك شنو كنستنتجو؟ l'intégrale من 0 ل plus l'infini de 1 sur t puissance alpha dt est convergente, divergente, quel que soit alpha un réel. هاد الانتيغرال هادي ما يمكنش تكون convergente كيف ما كانت la valeur de alpha. ولا بطريقة أخرى، أن من الأفضل منستعملوش هاد الطريقة لأنو أصلا مازال مشفناش لا غولاسيون دو شارل في لي زانتيغرال جينيراليزي. هي كاينة ماشي مكايناش، غير هو حنا مازال مشفناهاش. كاينة طريقة أخرى غادي نستعملو، مغاديش نستعملو فيها لا غولاسيون دو شارل. الانتيغرال دو 0 بلوس لانفيني دو dx sur x puissance alpha ولا dt sur t puissance alpha est convergente supposons que يعني نمشيو par l'absurde. الوغ هادشي شنو غادي يعطيني؟ عندي مشكل في الزيرو، دونك الفا شنو خصو يكون على الفا؟ نشوف لو تيوريم فين كاين مشكل في الزيرو. الفا خصو يكون انفيريور ستريكتومون 1 وعندي مشكل في البلوس لانفيني، دونك الفا خصو يكون سوبيريور ستريكتومون 1. ابسورد، لأنو الفا ميمكنش يكون انفيريور et supérieur à 1 en même temps. Donc, l'intégrale de 0 à plus l'infini de dx sur x puissance alpha est divergente, quelle que soit la valeur de alpha.